ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 7-ئاينىڭ 22-كۈنى، ھەپتىگە چارشەنبە. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. دەيبو مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگودىن ھوشيار بولۇشى لازىم. جۇڭگو كومپارتىيەسى كوممۇنىزم بىلەن پۈتۈن دۇنيانى ئەسىرگە ئالماقچى بولۇۋاتىدۇ. بىز يول قويماسلىقىمىز كېرەك، بەلكى قارشى تۇرۇشىمىز كېرەك. جۇڭگو كومپارتىيەسىنىڭ بۇ ماھىيىتىنى كۆرۈۋېلىش ئىنتايىن مۇھىمدۇر. جۇڭگونىڭ قىلغان ئەتكەنلىرىدىن ھۆكۈمەت سىرتىدىكىلەرمۇ دۇنياۋى تەھدىت ھېس قىلدى. ئامېرىكىدا جۇڭگونىڭ قىلغان ئەتكەنلىرىدىن ھۆكۈمەت سىرتىدىكىلەرمۇ دۇنياۋى تەھدىت ھېس قىلدى. دەيبو ئامېرىكا ئاۋازىغا مۇنداق كۆرسەتتى: ئەل رايى كۆرسەتتىكى، ئامېرىكىلىقلارنىڭ جۇڭگو توغرىسىدىكى كۆز قاراشلىرى سەلبىي تەرەپكە يۈزلەندى. بولۇپمۇ يۇقۇملۇق ۋىرۇس تارقالغاندىن بېرى، ئامېرىكىلىقلارنىڭ جۇڭگو توغرىسىدىكى ئىجابىي تەسىراتى يوقىلىشقا باشلىدى. ئۆتكەندە كىشىلەر جۇڭگو ئۇ ئۆزگىرىدۇ دەپ قارايتتى. خەلقئارالىشىدۇ، خەلقئارا جەمئىيەتكە ماسلىشىدۇ دەپ قارايتتى. ئەمدى جۇڭگو ئۇنداق جۇڭگو بولماي قالدى. دەيبو مۇنداق دېدى: جۇڭگونىڭ قاتمۇقات جىنايەتلىرى ئامېرىكىلىقلارنىڭ نۆۋەتتىكى جۇڭگو توغرىسىدىكى سەزگۈرلۈكىنى پەيدا قىلدى. دەيبو مۇنداق دېدى: ھەر ھەپتە، ھەر كۈنى دېگۈدەك بىزنىڭ كۆرۈپ تۇرۇۋاتقىنىمىز جۇڭگو توغرىسىدىكى سەلبىي خەۋەرلەردۇر. جۇڭگودىن چىقىۋاتقان خەۋەرلەرمۇ سەلبىي خەۋەرلەردۇر. يېقىندىن بېرى شياڭگاڭ، خوڭكوڭ توغرىسىدا، ئۇيغۇرلار توغرىسىدا، تەيۋەن توغرىسىدا كېلىۋاتقان خەۋەرلەردە بىرمۇ ياخشى خەۋەر يوق. بۇ ھازىر ئامېرىكا خەلقىدىكى ئومۇميۈزلۈك سەزگۈدۇر. دەيبو مۇنداق دېدى: ئومۇمەن ئالغاندا، ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسىنىڭ يەر شارىغا تەھدىت ئىكەنلىكىنى تونۇپ يەتتى. بۇ بىر ھەقىقەتتۇر. بۇ بۆرە ھەقىقەتتۇر. ئەمدى كىچىك ماۋزۇ، بۆرە راستتىنلا يېتىپ كەلدى. ئامېرىكا ھەرگىز يۇمشاق قول بولماسلىقى كېرەك. شيامىڭ مۇنداق كۆرسەتتى، نيۇ يوركتا ئوبزورچى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ قارا نىيىتى ئۇنىڭ مەخپىي سىياسەت بەلگىلىشىنى كەلتۈرۈپ چىقارغان. جۇڭگو ئامېرىكىنى پەرەز قىلىنغان دۈشمەن قاتارىغا قويۇپ، تەڭ ئولتۇرۇپ، تەڭ قوپۇش، ئامېرىكا جۇڭگو دۇنيانى ئورتاقلىشىپ باشقۇرۇش، جۇڭگو لايىھەسى، جۇڭگو ساداسى دېگەنلەرنى كۆتۈرۈپ چىقىپ، جۇڭگو ئورتاق مەنپەئەتدار دۆلەت بولۇپلا قالماستىن، يەنە ئورتاق سىياسەت بەلگىلەيدىغان دۆلەتكە ئايلانماقچى بولدى. ئامېرىكا بىلەن تەڭلەشمەكچى بولدى. مۇستەقىل ئوبزورچى دېڭ لۈيۋەن ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى: ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا تەگلىك، يەنى ئاساسىي مەقسەتلەر ئېچىۋېتىلدى. يۈز خەتەر قىلىش قايرىپ قويۇلدى. شۇڭلاشقا جۇڭگو كومپارتىيەسى بىلەن جۇڭگو خەلقىنى ئايرىپ مۇئامىلە قىلىشنىڭ ھاجىتى يوق. بۇنداقتا نەتىجە تامام ئەكسىچە بولىدۇ. چەكلىمەكچى بولغان ئىكەنمىز، چوڭ يۈرەكلىك بىلەن چەكلىشىمىز لازىم. ھەرگىزمۇ قارشى تەرەپكە چاچقاننى ئۇراي دېسەڭ، تەقسەڭ چېقىلىدۇ دەيدىغان تەسىراتنى بېرىپ قويماسلىقىمىز لازىم. ئۇنىڭدىنمۇ، بۇنىڭدىنمۇ ئەنسىرەپ يۈرمەسلىكىمىز لازىم. ئۇنىڭ ئۈستىگە جۇڭگو كومپارتىيىسى بىلەن جۇڭگو خەلقىنى ئايرىۋەتكىلى بولمايدۇ. ھازىر ئامېرىكىدا بىر خىل كۆز قاراش، كومپارتىيە يامان، جۇڭگو خەلقى ياخشى دەيدىغان بىر كۆز قاراش چىققانتى. بۇ يەردە دېڭ لۈيۋەن نېمە دەيدۇ؟ بۇنداق ئايرىماڭلار دېدى. بۈگۈنكى جۇڭگودا كومپارتىيە نېمە، خەلق نېمە، خەلق نېمە، كومپارتىيە نېمە؟ مەسىلەن، شۇ خەلق شۇ كومپارتىيەنى قوللىمىسا، بۈگۈنكى مۇستەبىت ھاكىمىيەت ئوتتۇرىغا چىقمايتتى جۇڭگودا دەيدۇ دېڭ لۈيۋەن ئەپەندى. شۇڭا ما سىياسەتنى بۇ يەردە تەنقىدلەۋاتىدۇ بۇ كىشى. جۇڭگو كومپارتىيەسى بىلەن جۇڭگو خەلقىنى ئايرىۋەتكىلى بولمايدۇ. جۇڭگو خەلقى دېگەن خەلق كىم؟ بىر نېمە دېگىلى بولمايدۇ. ئادەتتىكى پارتىيە ئەزالىرى جۇڭگو خەلقى ھېسابلىنامدۇ يوق؟ ھازىر قارىساڭ، ئامېرىكا كۆپ كۈچ چىقىرىۋاتىدۇ. ھەرگىز يۇمشاق قول بولماسلىقى لازىم ئامېرىكا. بىر جۈملە نەقىل كەلتۈرەي. ئۇنىڭ 10 قولىنى زەرەرلەندۈرگەندىن، ئاۋۋال بىر قولىنى كېسىپ تاشلىغىنىڭ ياخشى. بۇ خىتايچىدا چىڭيى دېيىلىدۇ، لېكىن تۇراقلىق ئىبارە. 10 قولنى يارىدار قىلىمەن دېمەي، سەن بىر قولنى كېسىپ تاشلىساڭلا، جۇڭگو كومپارتىيەسى تۈگەيدۇ دەپ مەسلىھەت بېرىۋاتىدۇ. خەن ليەنچاۋ، مەسىلەن، پۇقرالار ھوقۇقى ھەرىكىتىنىڭ مۇئاۋىن باشلىقى مۇنداق دېدى: ئامېرىكا ئۈچۈن ئېيتقاندا، جۇڭگونى رىقابەتچى دەپ قارىغان ئىكەن، بارلىق ۋاسىتىلارنى ئىشقا سېلىشى لازىم. ئامېرىكا قوشما شتاتلىرى بارلىق ۋاسىتىلارنى ئىشقا سېلىشى لازىم. ھەممە كۈچنى ھەرىكەتلەندۈرۈپ، قارشى تۇرۇشى، جۇڭگوغا قارشى تۇرۇشى لازىم. ئۆتمۈشنى ئەسلەيدىغان بولساق، سابىق سوۋېتلەر دەسلەپكى مەزگىللەردە ئامېرىكىغا دوستمۇ ئەمەس ئىدى، ھەم دۈشمەنمۇ ئەمەس ئىدى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشى مەزگىلىدە ئىككى دۆلەت ۋاقىتلىق دوستلاشتى. كېيىن سابىق سوۋېتلەرنىڭ يەر شارىدا كېڭەيمىچىلىك قىلىۋاتقانلىقىنى ئامېرىكا بايقاپ قالدى. شۇنىڭ بىلەن ئامېرىكا ھوشيار بولۇشقا باشلىدى. ئاخىرى سوۋېتلەردە دراما تېئاتىر ئاخىرلاشتى. تارىخنىڭ پەردىسى چۈشۈرۈلدى. قارىغاندا، جۇڭگو ھازىر تارىخنىڭ كونا كاتاڭىغا، سوۋېتلەرنىڭ كونا كاتاڭىغا چۈشۈپ قالدى. سابىق سوۋېتلەر جۇڭگونىڭ ئەينىكىدۇر. تۈنۈگۈنكى سابىق سوۋېتلەر بۈگۈنكى جۇڭگونىڭ ئەينىكىدۇر. فاشىست گېرمانىيەسى ۋە شۇنداقلا مىلىتارىزملىق دۆلەت ياپونىيەنىڭ ئۆتمۈشتىكى قىلىقلىرى بۈگۈن جۇڭگوغا ئەينەك بولالايدۇ. خەن ليەنچاۋ مۇنداق دېدى: شى جىنپىڭ جۇڭنەنخەيگە كىرىپ، كومپارتىيەنىڭ قارا نىيىتىنى، سىياسەت غەرەزلىرىنى ئاشكارىلاپ بەردى. يۇقۇملۇق ۋىرۇسنىڭ تارقىلىشى بىلەنلا ئۇزۇندىن بېرى ھەممىدىن قانائەتلىنىپ تۇرغان، نېمە قىلارىنى بىلمەي قاراپ تۇرغان ئامېرىكىلىقلار كۆرۈپ يەتتىكى، بۈگۈن بۆرە ھەقىقەتەن يېتىپ كەلدى. يەنى دېمەكچىكى، ئامېرىكىلىقلار ئويغاندى.